azul nشوف يسون هو نشوف يسكن غير السري ذاكيني تصبحيت بوسكيني 21 أكتوبر 2019 21 أكتوبر 2019 عندنا أوني تقدم ذا شي دبوين السين يغمسن واد وليم ما كتوليم بلاصة كيني ديزكان ارتبورت تشرقيت تمدينة تيزي وزو لا سورتي است نا لونطري است لا فيل دو تيزي وزو كتوليم ذاكيني دونك نرزا دار ذاكيني الساكيني باش وني نخدم لا روفي دو بريس عندها وني نخير اكن نولف لو بوتور اكو كومبيتيسيون هذا نزار ذا شو يدبوين ذا شي يدبوين غاف لا جي اس كا غاف لا جي اس كا دونك ما تبغى ماذا نولي لو بوتور ذا شي دينا الا اون حمرون كتسواليم حمرون ذي لا فوتو ياكيني دوا كذا حمرون دونك إناك حمرون annonce la couleur. Il n'y a pas d'équipe imbattable en Afrique. المعناس باللي هذا ربحن ذي ثمليليين إدي تدون. La JSK a un statut à défendre. On se préparera pour aller le plus loin possible. Porter le maillot pour cette étoile est une lourde responsabilité. أكان إتدينا حمرون إدي استقتوا مس le buteur. ذي تماس أكد توليم ديما ذاكيني تولم ذاكيني il est composé de Shey, Juder, Velud, Karouf et Marek تكيني إذ لا cellule de recrutement على حسب كتدي بوين لو بيتور لا cellule de recrutement installée. فوالا دي تماس دري وش لا جي اس كان يناد على حساب بينا لو بيتور لا جي اس كان retrouve enfin sa véritable place. ومن بعد كينين renforcer le groupe est primordial mais elle réalise un travail remarquable على حساب ديما دري وش كان يدولم ذاكيني لو بيتور وكي يدي بويا هذا وليت لي ديفلوبمون ذا شي دينا داخل دونك يبيد في لا سيلول دو ريكروتمون يعاود يناد باللي لي كومبوزي دو جون ايف شاي جودار فيلود كاروف اي مارك دويكي ارادي ريكروتين بور ارادي يخدمن لو ريكروتمون يديسدون الى جي اس كا. Voilà, aujourd'hui, dernier galop d'entraînement à Katidiktibandakinia, les Kabyles prêts pour le rachat est mis sur les troupes à Constantine. Voilà. وبعد بوين ذاكيني nouveau sponsor pour la GSK à l'Hsab le buteur donc la trésorerie de la GSK devrait connaître d'ici quelques semaines une rentrée d'argent et son prévision de prochaine étape en Ligue des Champions à savoir la phase de poule. على حساب كان يدي بوين دونك لو بيتور لان لي سبونسور يقربن لا جي اس كا باش تعاونن وتقابل لافاز كيني دي بول ذاكيني يدلوبي ذا شو يدينا دري وش دونك غاف فايكيني ستان اونتيان يسيدي يخدم لو بيتور يبيد غاف فايكيني ذاكيني il est presque de retour dans le 11 بونوا rassure Velud donc ديوغال بونوا هذه يلعب على حساب le buteur des mains. Il devrait être associé à Haddadi au milieu. Le joueur se relancer dans la compétition à Constantine. Hamroun ثماس يوكد باللي il n'y aura pas d'équipe imbattable en phase des poules. Même la GSK a son statut à défendre. Voilà. Farhani, la GSK aura son mot à dire en Ligue des Champions. Voilà. Donc, il y a les titres, les titres, dans le développement, le journal. Donc, il y a l'essentiel. Les titres,
لو بيتور ذاكيني يبدا في ليكيب ناسيونال محرز اكاد سواليم سولفتي يجيني دو الخيضه كيني دونك محرز une fierté énorme de guider son pays à gagner un trophée 29 ans après. Azul Mourad Mennad, Azul Isliman Ben Youssef, يديك الشمن غادينا Azul في اللون. Donc, أكد سواليم ذاكيني Soudani enflamme la Grèce, très heureux de marquer et d'aider mon équipe. أكد سواليم عبايد on n'a pas été au niveau chaque face à Metz على حساب عبايد وكاين ذي سالين يعني تربعت تغنو أنو أنا كومبيتيسيون ذا شي دينا كومبيتيسيون voilà compétition s'il ne sera établi pas dans les prochains jours Juma risque d'être libéré cet hiver voilà silence intrigant du staff médical la direction pour recruter un attaquant africain ذي تماس حمرون يكومونيك بوكو حمرين والسنكينين je veux gagner je veux gagner un titre avec la GSK أكد سواليم الذاكيني Velud veut des guerriers face au CC c'est guerrier ايوا دونك دواكيني على une de compétition أكد سواليم ذاكيني ديما لا جي اس كا il occupe une grande place دي لا اون هذا نولي لي ديفلوبمون ذا شو ايلان لي ديفلوبمون ايني يعني لا جي اس كا ما تدنولي ديما دونك واكيني جوما نزرا هذا شي يوغن شحال كيني سيبار établi donc il risque d'être libéré cet hiver ذا شو يضران ونزرا selon une source autorisée la blessure de l'attaquant kenyan Juma Massoud inquiète au plus haut point pour l'entraîneur Hubert Velud et pour cause il ne s'est toujours pas remis de sa blessure il a contracté sa blessure au début du mois de septembre après de 2 mois après il n'a toujours pas intégré le groupe voilà donc c'est un problème ذاش دو بوين compétition à faire il n'est que le silence intrigant du staff médical depuis la démission d'Ahmed Djadjoua aucun membre du staff médical ne s'est exprimé sur les blessés notamment l'attaquant kenyan Juma Massoud alors que ce dernier ne cesse de défrayer la chronique depuis le début du mois de septembre dernier. Le staff médical de la GSK s'est muré dans le silence au lieu d'éclairer les supporters sur le cas de ce joueur qui est indisponible depuis près de 2 mois. Le staff médical annonce tantôt que celui-ci souffre des adducteurs, et tantôt d'un début de pubalgie. Les supporters de la GSK ont le droit de savoir ce dont souffre exactement ce joueur, car il n'y a pas un joueur au monde qui souffre des adducteurs et que sa convalescence perdure depuis près de 2 mois à la compétition. Voilà. عندهم ذاكينين يبود يعني compétition غاف Velud veut des guerriers face au CSC voilà donc la GSK ان شاء الله هذا الدوال contre le CSP تسولي مداكي زغدان la Real gauche توفيق زغدان devrait être aligné d'entrée ce mercredi face au CSP على حساب كومبيتيسيون فكان يديم ان بتي كومونتير انه تيد ما يتصفى الصوت لكن انا خاطين باش كني ماذا نكمل نعملوش هذا حبسه ما تفهم يد ان بتي مو لو سون اسكو فو مو ريسيفي تري بيان الو لي ستوديو يعني تغيد ما الا لو سون يتصفى مليح حنا خاطين مولاش سي با لا بين هذا نكمل لو ديريكت كي تولي غير 5 يدوني دنا ميدنا ذاكيني بحنكوش اونترينور جيم بال ريفليشي الجيريان فوالا دواكي كان ازمر هذا وانت ديني ودنا مرويد سلام واخيلا كاين تيد ما لو سون يتصفى داك الا قنا خطي هذا كان غادي نجمع لو ريونيون دو بيرو دو لا ال اف بي فوالا
ومن بعد هذه لي لو ستاج دو فورماسيون دي بريباراتور فيزيك. فوالا هاد وين كاين يسلم بوساكيني يولد بوغ هكاكي سريد ديال لابلاص لوليفيا كتسوالي من ذاك ماشي لابلاص لوليفيا لابلاص مقارن دو لويلري سمانا سون وقت سليمان عزام مي ومن بعد واخيلا واتفقنا راه سمينا في اسم سليمان عزام نغامي ومن بعد بدلنا دونك اخلا سريد سكتي زوزو كتسوالي ذي لابلاص كيني عندها كتسوالي تصوضن شرا لا نشرا على كل حال وكيل الترونسبور كتسوالي مي بوك ذاك الترونسبور زعما سلم داسكو فو بوفي me dire mais si le son est bon ou non y a-t-il quelqu'un الو تنمرت مثلا ما غير كان بتي مو هذا غيديني ما قالك السيد وين يون il va prendre la peine de m'envoyer un petit message et de me dire si le son est bon ou non. C'est tout ce que je vous demande. Il est excellent على حسب مريم تنمرت. Merci Myriam d'avoir répondu. Voilà. Donc, voilà, nous sommes dans cette place. Il est un peu tranquille, c'est pour ça qu'on est venu ici. Je vais vous la montrer un peu plus. Malheureusement, elle a été détériorée. خزروا تا شحال اللي ديتيريوري أرزان تكويف بويني بولون بوين ولاش هادشي تغيماني ثمور ساكيني كلشي تفي هذا أرزانت فوالا هذا لامارك هذا ساونينا السطاد ديالنا من جون نوفمبر يساونينا السطاد دو 1 نوفمبر ردينا مادا كاينين فوالا دوالي ما كاينين فوالا أصدف بو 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 يا ذو الشيخ اختار ذاك يتصل ديارنا هنا في الوسخ ذلك انا يا ولاش تما يزقلن يا حفيظ يا ستار ولاش تما يزقلن ذيك الوسخ هكا السوالي ما اخذ c'est pas malheureux. C'est malheureux, c'est malheureux, mais c'est comme ça. À qui ça meurt. Voilà. Voilà. تمسخ ماشي فيها. C'est dommage. هذا وكيل اللاري ذاك سي الكارفور اللي ديزكان قلنا فوالا اخلا كوني الصبح تيجي وزو يظلي يحمل حل ماشي الكرا ذاك ذيك مدينة تيجي وزو يحمل حال مليح شوي كانت ولا يغلي دشرا ونصميض هكا تسواليم فوالا الزول ما جيد لا سلامة كواك الشيني الزول ناوني يحمل حال السكان ملي يظلي لا شو ذكيض يفكد ربي رحمه يوخم حتى لونطري التمدين تنتيزي وزو وكاين السي اش او فوالا لو سونتر اونتر كونتر لاديكسيون الى ذاك يتوافنا الملمي فوالا تاكيني لا ديريكسيون لونفيرونمون فوالا سامي الله باس الزول وياك تشيني لا سلام ثمانون مرة دونك هكا تسواليم ذاكيني تريد تسكرن الكورداني مشطاح الناس تروحونا القراية تروحونا الغرن نادي السنان الغرن وادي السنان كموسني ذو السنة هذه السنان فوالا مثلا وكيل الترونسبور لو ترونسبور كتسواليم ذاكيني ترونسبور بوبليك فوالا وهنا سي دو ترونسبور بوبليك فوالا
ويا ذاكيني دائما سيري تسمع عن لونكومبرمون ثم مي صافا إلا يبدا شي طوح سميض ما عاد ديو توفور ونزرعنا ما عاد ديو توفور فوالا دونك فاوني السري ذاكيني دي الصبحيت كتولى تمدي تزوجو فوالا وين كان بون جورني جاكم ذي الخير لهنا فوالا أونينا كان أدم ليلة ما يبغى ربي رجد كسواتنا في الدين ما تبغى فوالا دورات باسكو لان العباد تاع الداين دونك أدم ليلة ما يبغى ربي غاف 9 كيض وما إلا كرا سريد ما عاد يزمع الحل أنا رزو غادي نحضر تمليليت توفى غادي يخدم وسلواي بقراوة عرفان الولاية بريزيدون لابيويا ثم بني دوالا إما عاد ندو يدس نولي دون كي كونديسيون ما إلا ومي كذا ندو يدس قيمت دواليم السريد راه نخدم ذوك ومكان ثاني مير تنون أرتوفات